وعلى آل إبراهيم إنك چونڪه نڪاح جي بابرڪت تقريب آهي، انهي جي ڪري نڪاح جي متعلق ڪجهه ڳالهيون بيان ڪري پوء دعا گهرنداسين قبول جو. مرد ٻن شاهدن جي سامهون اقرار ڪري ته مان فلاڻي ڌيء فلاڻي ڏينهن شريعت محمدي موجب ايتري. اهڙي طرح عورت ٻن شاهدن جي سامهون اقرار ڪري. جو شريعت محمدي موجب ايتري مهر ۾ مڙس کي ڏنو وڃي. بس نڪاح ٿي ويو. نڪاح انهن ٻن لفظن جو نالو آهي، ايجاب ٻيو قبول. باقي اسان مولوي جيڪو خطبو پڙهندا آهيون اهو سنت آهي. برڪت کان ڪٽيل ٿي ويو. هاڻي توهين اسان سوچون، ڪجهه غور ۽ فڪر ڪيون، هيء مائي هن مرد تي حرام آهي. حتانڪ ڏسڻ به جائز ڪونه هوس. پر ٻن شاهدن جي سامهون گهوٽ اقرار ڪيو ته مان گهرواري ڪري قبول ڪيو. ڪنوار اقرار ڪيو ته مان مڙس ڪري قبول ڪيو. ته اها عورت جيڪا حرام هئي انهن لفظن جي چوڻ سان حلال ٿي. وري خدا نخواسته جيڪڏهن ان ساڳئي گهوٽ پنهنجي ساڳي ڪنوار کي چيو توکي طلاق آهي. ته جيڪا عورت حلال هئي انهن لفظن جي چوڻ سان حرام ٿي. ايڏو ته الله تعاليٰ انسان جي زبان ۾ اثر رکيو آهي. تنهنجي ڪري نبي سائين فرمايو، من يضمن لي جيڪو ٻن شين جي ضمانت مون کي ڏئي، هڪ زبان جيڪا ٻن ڄاڙين جي وچ ۾ آهي، ٻيو اوگهڙ جيڪا ٻن ٽنگن جي وچ ۾ آهي. زبان کي غلط استعمال نه ڪري. پنهنجي حياء ۽ شرم گاهه کي غلط جاء تي استعمال نه ڪري. فرمايون اضمن له الجنة مان محمد ضمانت ٿو ڏيان جنت مان وٺي. هيء زبان انسان کي تخت تي به ويهاريندي آهي ته پٽ تي به. هيء زبان انسان کي جنت ۾ به پهچائيندي ته جهنم ۾. تنهنجي ڪري نبي سائين فرمايو، ڪيترا ماڻهو پنهنجي زبانن جي لابارن جي ڪري وڃي جهنم ۾. معنيٰ زبان مان اهڙو لفظ ڳالهايون جو جهنم کان سواء ٻي جاء ئي نه. مثلاً توهان ڪنهن مسلمان کي چئو بابا هل نماز تي، آذان آئي آهي. هن جي زبان مان لفظ آهن ته هاڻي نماز تي آ ڇا؟ سڀ ڪجهه دل تي آ. نمازي ڪهڙو چڱا. مسجد مون ڇا ٿو ملي؟ اهي اهڙا خطرناڪ لفظ آهن جو هنن لفظن چوڻ سان جهنم ۾ ويو ته نڪرندو ئي ڪونه، ايمان هليو ويندس. ايمان هليو ويو ته نڪاح بچندس، زال ته هڪ مسلمان ايڏي وڏي ڳالهه. اڃا هڪڙو مسلمان چئي ٿو سائين واقعي نماز فرض آ، دعا گهرو الله سائين مون کي توفيق ڏي، نصيب ڪري، انهي ۾ ايمان جو بچاء آ. پر جيڪو چئي ٿو نماز تي آ ڇا، نمازي ڪهڙو چڱا، مسجد مون ڇا ٿو ملي. هن ته نماز جي حقارت ڪئي، تنهنجي ڪري ايمان هليو ويو. ماڻهو ڳالهائي چڱو ڳالهائي نه ته چپ ڀلو. نبي سائين فرمايو، اهڙو ڳالهايو ڇو ٿا جو سڀاڻي توهان کي معافي وٺڻي پوي. شادي ٿيندي، خوشيء جو موقعو ٿيندو، پوء ويچارن گهوٽيتن جا پٽڪا مائٽن جي پيرن تي هوندا. مهرباني ڪيو ڀت کائو. شاديء ۾ شريڪ ٿيو. هڪڙي کي پرچائي موٽنداسين ته وري ٻيو ناراض. وري ان کي پرچائينداسين ته وري ٽيون منهن سڄائيندو. قتل ته ڪونهن ٿيا، زمينن جا مسئلا ته ڪونهن، اهي زبان جا لفظ آهن جنهن جي ڪري هڪ ٻئي سان منهن سڄايون ويٺا. اهڙو ڳالهايو ڇو ٿا جو زبان توهان کي معافي وٺڻي پوي. نه ڳالهايو ته ڀلو ڳالهايو نه ته چپ ڀلي. زبان تي الله جو نالو هجي، قرآن جي تلاوت هجي، ذڪر هجي. فرمائي ومن آياته ان خلق لڪم من انفسڪم ازواجا. رب فرمايو منهنجي قدرت جون ڪيئي نشانيون اٿو، انهن نشانين مان وڏي ۾ وڏي نشاني هي اٿو جو مان الله توهان جي لاء توهان جون گهر واريون پيدا ڪيون آهن. لتسڪنوا اليها تان ته توهان سڪون واري زندگي گذاريو. ڪٿي به رب قرآن مجيد ۾ ائين ڪونه فرمايو ته ڪروڙ جو بنگلو ٺهرائيندؤ ته سڪون ملندو. 80 لک جي پراڊو گاڏي وٺندؤ ته سڪون ملندو. مينهن جو واڙو ٺاهيندؤ ته سڪون ملندو. ناظم يا چيئرمين ٿيندو ته سڪون ملندو. نه نه فرمائي لتسڪنوا اليها او مسلمانو جيڪڏهن سڪون واري زندگي گذارڻ چاهيو ٿا ته نڪاح ۾ ئي توهان جي لاء سڪون. سچو قرآن سچو. هڪڙو مسلمان ڪروڙ پتي هجي، ڪارخانن فيڪٽرين جو مالڪ هجي، بريڪيز پئسن جا ڀري شام جو پنهنجي بنگلي ۾ آيو، هيڏئون مينهيون، هيڏئون ڍڳيون، هيڏئون ٻڪريون، 15 15 20 20 نوڪر چاڪر خدمت جي لاء بيٺا هن. الماڙيون پئسن سان ڀريون پيون هن. ٻه ٻه ايسيون ڪمري ۾، پر رات جو ننڊ تڏهن ايندي جڏهن گورين جو ڦڪو کائي. پر هڪڙو غريب مسڪين روزانو مزدوري ٿو ڪري، 500 رپيا مزدوري جا مليس. 250 رپيا کيسي ۾ رکيائين. 250 رپين مان ڪجهه دال، ڪجهه بصر، ڪجهه ٽماٽا، ڪجهه پٽاٽا، 2 ڪلو اٽي جا وٺي شام جو پنهنجي جهوپڙي ۾ داخل ٿيو. ننڍڙي ٻچڙي ڏٺو، خوشيء مان ڀڄندو آيو ته ابو اچي ويو. وري نياڻي بيٺي هئي، مٽيء ۾ ڀري. ان جي نظر جو ابي تي پئي ته اها به ڀڄندي آئي اچي ابي کي ڳراٽڙي ۾ ڀاڪر پاتائين. گهر واري به چلهه تي ويٺي اٽو پئي ڳوهي پاٽ ۾. قرآن ٿو فرمائي لتسڪنوا اليها هن غريب مسڪين مزدور هاريء کي پنهنجي ٻچن ۽ نياڻين ۽ گهر واري کي ڏسي ڪري جهوپڙي ۾ جيڪو سڪون پيو ملي، زرداري ۽ نواز شريف به هن وقت انهي سڪون کان محروم ٿا. سڪون نڪاح ۾ اٿو. مان هڪڙي جاء تي وعظ پيو ڪيان. پوء هڪڙو نوجوان اٿي بيٺو، ٻانهون ٻڌائين، چيائين، سائين جوڳي صاحب ڳالهه توهان ڀلي ڪئي آ، قرآن به سچو آ، پر اسان ته شادي ڪئي آ ته اسان جي ته زندگي زهر ٿي وئي آ، گهر ۾ ٿا وڃون ڄڻ دوزخ ۾ وياسين. ويچارو ستايل هو. چيائين، ٻاهر اسان کي سڪون ملي ٿو، گهر ۾ ته دوزخ لڳو پيو آ. مان چيومانس پوء تو سنت جي مطابق شادي نه ڪئي هوندي. الله جي نبي فرمايو تنڪح المرأة لأربع عورت سان شادي ڪبي آ چئن ڳالهين جي ڪري. لجمالها هڪڙا حسن ۽ جمال تي مرندا. ولمالها ٻيا مال تي مرندا. ولحسبها ٽيان حسب ۽ نسب تي مرندا. ولدينها چوٿان دين تي مرندا. نبي سائين فرمايو، فاظفر بذات الدين، او منهنجا امتي تون حسن ۽ جمال تي نه مرجان. حسن ۽ جمال بي بقا اٿو. حسن جي ڪائي قيمت ڪانهي ڪا. توهان ئي اسان جي حسن جي قيمت چانهه جو گرم ڪوپ منهن تي هارين حسن ويو. ٻه ڍڪ تيزاب جا منهن تي هارين حسن ويو. ڪوڙهه جي بيماري لڳي چمڙي اڇي ٿي وئي حسن ويو. فالج جي بيماري لڳي پاسو سڪي ويو وات ڀري ويو نڪ ٽيڏو ٿي ويو حسن ويو. پڇاڙيء ۾ ڪراڙا ٿينداسين، منهن ۾ ڀولي وارا گهنج اچي پوندا. حسن جب چهري سي زائل هوا، ديکني ۾ لگا يه بندر کلا. حسن بي بقا اٿو، حسن جي ڪائي قيمت ڪانهي. منهنجي نبي فرمايو، حسن تي نه مرجو. بابا اهي پنهنجون ڀليون اٿو. متان ميڪ بند تي مرو. انگريز ايڏو حرامي آ، اهڙيون ڪرنٽ ڪريمون ڪڍيون اٿن جو شيدي، خاصخيلي، جوڳي، سيٺر ڄڻ ميمڻ ۽ شيخ اٿن. ميڪ بند تي نه مرو. اسان جو دوست هو، هن چيو ته زميندار هو. چيائين ته مان پنهنجن مان شادي نه ڪندس. خيرپور مان هن جي لاء وڏي گهراڻي مان رشتو آيو ته ڇوڪري پڙهيل لکيل اهي. پنهنجي ماء ۽ ڀيڻ کي موڪليائين ته مان ڏسي اچو. هن جي ماء ۽ ڀيڻ ڏسي آيا. هن کي ميڪ اپ ڪرائي. ويهاري ڇڏيائون پلنگ تي، هي ٻهراڙي جون مايون. ماء اچي پٽ کي چيو، ابا مبارڪ هجئي، ڳوٺ ۾ جهڙي حور توکي پئي ملي، ڳوٺ ۾ اهڙي ڪنهن کي به ڪانهي. الله منهنجون دعائون قبول ڪيون. شادي ٿي وئي. هوء شهر جي مائي. ٻهراڙي ۾ ڳوٺ بجلي ڪانه، گرمي. اٺن ڏينهن کان پوء ميڪ اپ ختم ٿي ويو. گهر جو وڃي پنهنجي گهر واري ڏي، گهر واري ڏي منهن ڏي جو نهاري ته 15 سال هن کان وڏي. چي مون سان ڌوڪو ٿيو آ. سو خيرپور ويو اتي اسڪول جتي هن جي زال پڙهندي هئي. سو انهي پرنسپل کي چيائين ته 30 سال پراڻو رڪارڊ کول. 30 سال پراڻو. هن 30 سال پراڻو رڪارڊ کوليو، ڏٺائين ته اها زال ۽ ان جي ڀيڻ 45 سال هنن جي عمر. سڌو سهري وٽ ويو ته هيڏو تو مون سان ڌوڪو ڪيو. ڪارڊ ۾ 20 سال عمر ۽ اتي رڪارڊ ۾ 40 سال عمر. سو بابا اهي پنهنجون ڀليون ڏٺل وائٺل انهن مان عيب نه ڪڍو. قرآن مجيد ۾ الله سائين فرمايو ولا تلمزو انفسڪم ڪنهن جي نياڻي ڪنهن جي ڀيڻ جو عيب نه ڪڍو. متان سڀاڻي توهان جي نياڻين ۽ ڀينرن مان ڪير عيب نه ڪڍي. توکي شادي ناهي ڪرڻي ته ظالم تون عيب ڇو ٿو ڪڍين؟ هن نياڻي کي جو خبر پوي ته مون مان فلاڻي عيب ڪڍيو آ ته هن جي دل مان ڇا آه نڪرندي؟ اسان جو ته تجربو آ، جنھن نوجوانن نياڻين مان عيب ڪڍيا، انھن کي اھڙيون ڏائڻيون مليون جو مرڻ گھڙي به ياد ڪندا. اھڙيون ڏائڻيون ملندو عيب ڪڍندو پنھنجن مان ته زندگي زهر ٿي وڃي. هي پنھنجون ڀليون اٿو بابا، ھزار دفعا خدمتگار. مال تي به نه مرجو، مال به بي بقا اٿو. جيڪڏهن اسان نياڻي ڏيون ڪنهن کي مالدار سمجهي. سڀاڻي سڃو جو ٿي وڃي ته ڇا ڪندؤ؟ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء ڪيترا امير فقير بڻجي ويا، ڪيترا فقير امير بڻجي ويا. ڪلهه جن جا پيئر گڏهن تي چڙهي گهور ڪندا، اڄ انهن جا پٽ پيجاري گهوٽي هيٺ لڳل آهن. ڪلهه جن جا پيئر پجارن ۽ جهازن تي گهمندا ها، اڄ انهن جا پٽ پنندا پيا وتن. نبي سائين فرمايو، مال تي نه مرجو، سڀاڻي سڃو ٿي وڃي ته ڇا ڪندؤ توهان؟ حسب ۽ نسب کي به ڪا بقا ڪانه اٿو. ان اڪرمڪم عند الله اتقاڪم رب وٽ عزت وارو اهو آ جيڪو متقي ۽ پرهيزگار آ. سڱ پسي سرهو نه ٿي متان هوت نه پنهنجو ڪن، جي هيون در مٿي دادليون سي پيون رت رون. لکين لڌيون هتان ٻانهيون ٻارو چن، هت ٿيون سيد سيد ڪن، تون شل اڳيان سيد سيد چون. نبي سائين جي پياري نياڻي خاتون جنت اما فاطمه جو جڏهن جنازو بقيع جي قبرستان ۾ آيو، حضرت ابوذر جلال ۽ وجد ۾ اچي ڪري قبر سان خطاب ٿو ڪري، او قبر خيال ڪجان، اڄ تنهنجي پيٽ جي اندر نبين جي سردار جي نياڻي پئي اچي، جنت جي عورتن جي سردار پئي اچي، حسنين ڪريمين جي امان پئي اچي، شير خدا جي گهر واري پئي اچي، قبر خيال ڪجان. ته قبر مان آواز آيو ابوذر! هي حسب ۽ نسب جي بيان ڪرڻ جي جاء ناهي، انا موضع عمل لا موضع نسب مان عمل جي جاء آهيان، حسب ۽ نسب جي جاء ناهي. هي جوڳي آ، هي ڪوري آ، هي موچي آ، هي شيدي آ، هي خاصخيلي، هي سولنگي، هي سيد، هي سهتو، هي سيٺر، اهي به ڪئي تعارف آهن. فلا انساب بينهم قيامت جي ڏينهن نسب سڀ ختم ٿي ويندا. قبر ۾ قيامت ۾ اها پڇا ڪانه ٿيندي ته تون جوڳي هين يا سيد هين. اها پڇا ڪانه ٿيندو ته تون سيٺر هين يا بخاري هين. اها پڇا ڪانه ٿيندي ته تون سهتو هين يا راشدي هين. حسب نسب کي ڪا بقا ڪانه اٿو. بابا حضرت علي سائين جو اولاد سيد آ. حضرت علي سائين جو اولاد جيڪو جو سيد حضرت علي سائين کي 13 نياڻيون اهي ڪيڏي ڪيون؟ پنهنجن کي ته ڪونه ڏيندو ني ٻين کي ڏنائين. بابا پنهنجي پٽن کي ته معاذ الله ڪونه ڏيندو. سيد ته اهي آهن جيڪي حضرت علي سائين جي اولاد ۾. حضرت علي سائين پنهنجون نياڻيون ڪنهن کي ڏنيون؟ هي سڀ نسب ناهي. نبي سائين فرمايو حسب نسب کي ڪا بقا ڪانه اٿو. دين کي ترجيح ڏيو، جنهن کي نياڻي ڏيو ان جي به دين کي ڏسو، جيڪا نياڻي وٺو ان جي به دين کي ڏسو، جنهن کي نياڻي ڏيو ٿا ان جي اخلاق کي ڏسو، دين کي ڏسوس، با اخلاق هجي، ديندار هجي، عقيدو ايمان صحيح هجيس، نياڻي ڏئي ڇڏيوس. پٽ جي لاء رشتو وٺو ٿا ته اها نياڻي ديندار هجي، حيادار هجي، شريف هجي، نماز پڙهي. اذا خطب اليڪم من ترضون دينه وخلقه فزوجوه. حضرت عبدالله بن مبارڪ، حضرت عبدالله جو پيء جيڪو هيو حضرت مبارڪ. اهو ترڪي جو هڪڙو تاجر هيو، ان وٽ ملازم هوندو هو. باغ هوس ڏاڙهن جو، اتي مال پيو ڪندو هو، گڏ ڪندو هو، پاڻي ڏيندو هو. پوء هڪ دفعي اهو رئيس باغ گهمڻ جي لاء آيو. حضرت مبارڪ کي چيائين، بابا هڪڙو ڏاڙهون ته ڪو مٺو پٽي آ. ڏاڙهون جو پٽي آيو هو ته ڏاڙهون کارو، کٽو. چيائينس، بابا ٻيو پٽي آ. ٻيو پٽي آيو ته اهو به قدرتن کٽو. چيائينس، بابا هي به کٽو آ. ٽيون پٽي آ. ٽيون پٽي آيو ته اهو به کٽو. رئيس چيس، توکي حياء ناهي، سڄي زندگي تون باغ تي رهيو آن، اڃا تائين توکي ڏاڙهون جي خبر ناهي ته هي مٺو آ يا کٽو آ. حضرت مبارڪ جي اکين ۾ پاڻي اچي ويو. چيائين، سائين توهان ته مون کي باغ جي سنڀال جي لاء رکيو آ، اهو ته توهان مون کي اختيار ڪونه ڏنو آ ته مان ڏاڙهون چکندو وتان، مان ته زندگي ۾ توهان جو ڏاڙهون کاڌو ئي ڪونه. پوء وڃي رئيس کي. قهقهه آيو. مبارڪ کي چيائين، يار مون کي معاف ڪر، اڄ کان بعد تون مون سان گڏ هج. جٿي مان هوندس اتي تون. جيڪو مان کائيندس اهو تون کائيندين. پوء هڪ دفعي اهو رئيس پنهنجي گهران آيو، ڏاڍو پريشان هو. حضرت مبارڪ چيس، پريشان آهيو، خير ته آهي؟ يار هڪڙي نياڻي آ، پٽ جي اولاد ڪانهي. هڪ نياڻي آ، پر پٽن کان وڌيڪ پياري آ. وڏا وڏا رشتا آيا، گورنر جي پٽ جو رشتو آيو، وزير جي پٽ جو رشتو آيو، ترڪي جو فلاڻو تاجر ان جي پٽ جو رشتو آيو، پر منهنجي دل ڪٿي مڃي ئي نٿي. حضرت مبارڪ چيس، سائين اسان نڌڻڪا ناهيون، اسان ڌڻڪا آهيون. اسان جو اڳواڻ، اسان جو رهبر محمد مصطفيٰ آهي. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة محمد مصطفيٰ جو نمونو اسان جي لاء هدايت آ. چيائين، بابا سائين جن جو ڇا نمونو آ؟ نياڻي اٿارڻ جي باري ۾. حضرت مبارڪ چيو، اسان جي نبي فرمايو آهي، اذا خطب اليڪم من ترضون دينه وخلقه فزوجوه. نبي سائين فرمايو، يهودي مال تي مرندا آهن، يهودي جيڪي آهن اهي نياڻي ڏيندا به مالدار کي، وٺندا به مالدار کان. غريب کي ڪير ڏيندو ڪونه، غريب کان ڪير وٺندو ڪونه. عيسائي وري مرندا آهن حسن ۽ جمال تي. ڪا حسين جميل هجي ان سان شادي ٿئي. ڇوڪريون به چونديون ته ڪو حسين گهوٽ هجي، سهڻو گهوٽ هجي. سادڙي کي ڪير ڏيندو ڪونه، ڪا سادڙي نياڻي هوندي ته وٺندو ڪير. پر واھ محمد مصطفيٰ تنهنجي شريعت تون قربان. نبي سائين فرمايو منهنجا امتيو توهان مال تي به نه مرجو، حسن تي به نه مرجو، جنهن جو اخلاق ڀلو هجي، دين ڀلو هجيس، عقيدو ايمان صحيح هجيس، بااخلاق هجي، پنهنجي نياڻي ڏئي ڇڏيو ته ٻئي جهان ڀلا ٿي. اهو به ضروري ناهي ته مولوي هجي. کوڙ مولوي اهڙا بد اخلاق آهن جو رب پناهه ڏي. اهو به ضروري ناهي جو حافظ هجي. کوڙ اهڙا حافظ حرامي ٿا ٿين جو جاهل به اهڙو نه ٿئي. صحيح ٿو چوين. با اخلاق هجي، ديندار هجي، نماز پڙهي، پنهنجي حلال جي روزي ڪري، ڀلي تغاري کڻي، ڀلي چڻن جي بالٽي کڻي ڪري پنهنجو پيٽ گذر ڪري، نماز پڙهي، عقيدو صحيح اٿس، نياڻي ڏئي ڇڏي. مولانا طارق جميل ڳالهه پيو ڪري ته مان رمضان ۾ ڪوهه مري ٿڌو علائقو آهي اتي درس ڏيندو هوس. ائين معاشري تي پوء چيائين جيڪو مسجد جو پيشمام هو ان جي گهر واري منهنجي گهر آئي، منهنجي گهر واري کي چيائين ادي تنهنجي مڙس جون وڏيون مهربانيون مولوي طارق جميل جون جو هتي واعظ اچي شروع ڪيا اٿئين جو مون تون کلو گهٽ ٿيو آ نه ته اهو ظالم مولوي اٺين ڏينهن ڏنڊن جي مار ڏيندو هو. طارق جميل چيو، مان ان جي مڙس کي مسجد جو پيش امام، خطيب. مان چيومانس، اڙي ظالم، تون پنهنجي زال کي ڇو ٿو مارين؟ چيائين، سائين اسان ۾ رسم آ رواج آ ته جيستائين اٺين ڏينهن زال کي ڏنڊن جي مار نه ڏني اهو مڙس ماڻهو ناهي. پر مڙس ماڻهو اهو آ جيڪو زال کي اٺين ڏينهن ڏنڊن جي مار. هي مولوين جو آ. قرآن ٿو فرمائي وعاشروهن بالمعروف پنهنجي گهر وارن سان سهڻو هلو. توهان جي ڪري پيء کي ڇڏيائين، امان کي ڇڏيائين، ڀائر ڀينرون ڇڏيائين، پنهنجو اباڻو گهر ڇڏيائين، توهان جي قدمن ۾ آئي آ. رب فرمائي خبردار انهن سان سهڻو هلجو، جيڪي پاڻ کائو پنهنجي ٻچن کي اهو کارايو. جهڙا لٽا پاڻ پايو، پنهنجي ٻچن کي اهي پارايو. جنهن جاء تي پاڻ ٿا رهو، پنهنجي ٻچن کي به اتي رهايو. ائين نه جو پاڻ وڃي هوٽل تي گوشت فرايون کائو ۽ مائي وري رات ڏينهن ساڳ پلي لسيء سان ماني کائي. پاڻ ڪاٽن ۽ ڪيٽي جا ڪپڙا 5-5 هزار جا وڳا پايو ۽ زال وري 500 جو فيبرون ۽ 13 13 جو وڳو پائي. پاڻ شهر ۾ جڳهه ٺهرايو ته اي سيء ۾ رهو، مائي رات ڏينهن بدڪن ۾ مڇرن ۾ رهي. اسڪنوهن من حيث سڪنتم من وجدڪم قرآن ٿو فرمائي جتي پاڻ رهو پنهنجي ٻچن کي اتي رهايو. پاڻ اندر اي سي ۾ ستا پيا هجو مائي ٻاهر مڇرن ۾. ائين نه ڪيو. بس پوء اهو تاجر جيڪو هو گهر ويو، گهر واري کي چيائين مبارڪ هجئي نياڻيء جي لاء رشتو آيو آهي، ياد آهي؟ مائيء چيو ته خير مبارڪ، ڪٿي گورنر جي پٽ کي ڏيندين يا وزير جي پٽ کي يا ترڪي جو فلاڻو تاجر ان جي پٽ کي؟ ان رئيس چيو مان پنهنجي نياڻي پنهنجي هن ملازم مبارڪ کي ڏيندس. مائيء جا تارا ڳاڙها ٿي ويا، نوڪر کي مان پنهنجي نياڻي ڏيان؟ منهنجي نياڻي کي مهڻا ۽ طعنا ملن. مڙس چيس اسان جي نبي فرمايو آ جنهن جو اخلاق ڀلو هجي دين ڀلو هجيس ان کي نياڻي ڏيو. ترڪي ۾ مبارڪ کان وڌيڪ مون کي بااخلاق ديندار ماڻهو ڏسڻ ۾ ڪونه ٿو اچي جو سڄي زندگي باغ تي رهيو آ بنا اجازت جي ڏاڙهون به نه کاڌو اٿئي. حضرت مبارڪ جي شادي ٿي ان تاجر وٽ. پوء جيڪو ٻچو ڄائو حضرت مبارڪ کي ان جو نالو رکيو عبدالله بن مبارڪ. سڀ چئو سبحان الله جيڪو وقت جو محدث ۽ فقيه بڻجي ويو جو مسند تي ويهي حديث پڙهائيندو هو ته هزارين محدث گوڏا ڀڃي ان جي آڏو ويٺا هوندا. سو ڏاڍي خوشي ٿي الحمدلله شادي جي موقعي تي مولوي حبيب الله. واعظ ڪرايو آ جلسو ڪرايو آ نه ته سائين مولوين جون مايون به ڏنيون آهن شابس آ مولوي حبيب الله جي گهر واري کي جو راضي ٿي آ انهي ڳالهه تي عالم هڪڙو مولوي صاحب هيو ان جي گهر واري باس باسي ته مون کي جيڪڏهن پٽ ڄائو ته پنهنجي مڙس مولوي کان جمعي جي ڏينهن مسجد جي منبر تي دهل وڄرائيندس. رات ڏينهن دعائون پيو گهري، يا الله پٽ نه ڏجانء، يا الله پٽ نه ڏجانء، نه ته هيء مائي باس پوري ڪندي. خدا جي قدرت وري جنهن کان ڊڄبو آهي اها شيء سامهون وري ان کي ڄائو به پٽ. جمعي جو ڏينهن ٿيو، گهر واري چيس مان باس باسي ته توکي مس. ملا چيو ته منهنجو پيء به وڄائيندو، تنهنجي باس ڇو نه پوري ڪنداسين. هاڻي سائين جمعي جي ڏينهن مولوي صاحب غسل ڪري اڇا لٽا پائي پٽڪو پائي پاڙي ۾ مڱڻهار هو ان کان دهل وتئين دهل تي ويٺو جماعت سڄي پريشان ٿي وئي اڄ مولوي صاحب وعظ ڪندو آ ته دهل حرام آ. دهل ناجائز. اڄ مولويء جي پٽڪي ۾ ڏنڪو لڳو پيو آهي. قرآن جي جاء تي ڪڇ ۾ دهل. سو مولوي صاحب خطبو پڙهي ڪري چيو، بابا پريشان نه ٿيو. سو دهل کي هڪڙي پاسي کان ٻه ٽي ڌڪ هڻي چيائين، بابا اهو ناجائز. وري ٻئي پاسي کان ٻه ٽي ڌڪ هڻي ڪري چيائين، بابا اهو مڪروه تحريمي اٿو. وري پٽڪي مان ڏونڪو ڪڍيائين، اچي دهل کي وڄايائين، اچي دهل کي وڄايائين، خوشيء ۾ چي، بابا اهو ته صفا حرام آهي. جي شادي تي قرآن جو وعظ درس ڪوشش ڪيو، پٽ جي شادي تي تڏهن به عالم اچن، پٽ جو عقيقو ٿئي پوء به عالم اچن. سنت طهر ڪرايو پوء به عالم گهرايو خيرات. عالم ڪندا ته ٻيا ته ڪونه ڪندا. آهي ڪي نه؟ ۽ هنن جلسن ۾ شريڪ به ٿيندا ڪيو ڏاڍو ڀلو ٿيو جو توهان آيا آهيو. خصوصاً وري وڏا جلسا انهن ۾ ته جهاد جي نيت سان آل بيت جي ناموس خاطر. ماڻهو ته چون ٿا سائين هنن جلسن جو ڪوئي فائدو ڪونهي. مان توهان کان پڇان ٿو 50 ڄڻا جيڪڏهن ڪنجارو جي صدر ٿاڻي تي وڃي آڏو ويهن، بيهي اتي نعرا هڻن، صوبيدار جا هڪڙا پگهر لهن ٿا پيا. ٻانهون ٿو ٻڌي، ذري اندر ذري ٻاهر. سائين معاف ڪيو، جيئن چئو ائين ڪيو، مهرباني ڪيو هتي نه بيهو. 50 ڄڻن جو اثر ٿئي ٿو ۽ 5 لک ڪوٽيا ۾ مولانا فضل الرحمان ماڻهو گڏ ڪيا ان جو ڪوئي اثر نه ٿيو. ان جو اثر پڇو ته جنرل باجي کان پڇو جنهن جا پگهر پيئن هوندا. انهن جلسن جو اثر پڇو ته عمران نيازيء کان پڇو جنهن جي تيڪ بيهي ئي نه ٿي. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه شان اهل بيت قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعري تڪبير. بابا مولانا چريو ڪونهي. 3.5 لک عالمن جو اڳواڻ آ. اهو جهاد جو سڏ اٿئي. پوء 26 نومبر تي ٻڌ ڪرڻو آهي هڪڙي گاڏي ٿئي. ٽي گاڏيون. اهي هن ۾ هوٽل. الحمدلله. پوڙها پڪا جوان سڀ وڃو هڪڙو ڏينهن اهي ڪم کي ٿورو پوئتي ڪيو. ڀلا هڪڙو ڏينهن جيڪڏهن. ڪڻڪ دير سان پوکيسين ته پرواهه ناهي الله سائين ٻيڻو ڏيندو انشاء الله ٺيڪ آهي ني پنجين نومبر تي پنهنجا سڀ ڪم ڪار اڪلائي ڇڏجو مال جو ڳوهه ٻوهه اندر رکي ڇڏجو کڙ ٻڙ سڀ ماين کي چئجو ته اڄ توهان خدمت ڪيو مال جي اسان وڃون ٿا جهاد جو سڏ ٿيو آهي عالمن جو سو سڀ تيار ٿي ڇويهين نومبر تي سويل سان پهچو. دعائون به گهرو ته الله تعالي علماء جي هن تحريڪ کي ڪامياب ڪري. الله تعالي هنن جعلي ظالم حڪمرانن کي نجات ڏي. ڪي نيڪ صالح حڪمران اچن جيڪي ملڪ ۾ عدل و انصاف قائم ڪن. الله تعالي هن شادي کي خانه آبادي فرمائي. هن نڪاحن کي رب خير ۽ برڪت وارو بنائي. الله تعالي نيڪ صالح اولاد واري نعمت عطا فرمائي. سڀ ويٺا هجو انشاء الله. نعتون ٿينديون، مون سان گڏ هڪڙو نعت خوان آهي، اهو هڪڙي نعت چوندو، پوء وري راشد.